ماڻهن کي گمراهه نه ڪيو. سيد جي آڙ وٺي دلالي بند ڪيو. اسان سيد جا سچا سپاهي ۽ امين آهيون ۽ انهي جي فڪر جي روشني ۾ پنهنجي جدوجهد جاري رکنداسين ۽ اسان انهن موقعي پرستن کي به ٻڌايون ٿا ڀلي پيپلز پارٽي هجي، متحده قومي موومينٽ هجي، جڏهن به اقتدار جي حصي پتيء تي هنن جو جهيڙو ٿيو آهي ته هنن بي گناهه ۽ سنڌ جي مستقل رهڻ وارن سنڌين ۽ بلوچن جو خون وهايو آهي جيڪو اڄ به ڪراچي ۾ وهي پيو. آئون اردو ڳالهائيندڙن کي اها اپيل ڪندس ته جيئن منهنجي رهبر سائين جي ڪوششن سان، ڪاوشن سان مهاجر پنجابي جيڪو مستقل مفاد سنڌ جي دولت لٽي مذهب جي، پاڪستان جي، اسلام جي نالي ۾ سنڌ جو جيڪو استحصال ڪندو هو، منهنجي رهبر سائين جي ڏاهپ، منهنجي رهبر سائين جي سياست ۽ انهن جي تعليم ۽ هدايتن جو اهو رنگ لاتو جو اردو ڳالهائيندڙ آبادي مسلم ليگ، جماعت اسلامي جهڙن رجعت پرست جماعتن جي ڄار مون ٻاهر نڪري آيو. پر هاڻي آئون انهن کي اها اپيل ڪندم ته موقعي پرستن تي به نظر رکن. اوهان اڙدو آباديء کي هاڻي سنڌو ديش جي آزادي ۾ سنڌين سان ڪلهو ڪلهي ۾ ملائي بيهڻو پوندو. ٽال مٽول، تيري ميري، اگر مگر کي هاڻي ڇڏڻو پوندو. سنڌ جي محبت کي مرڪز بنائي پنهنجون وفاداريون چٽيون ڪرڻيون پونديون توهان کي. سنڌ لاش کنيا آهن، سنڌ سٺو آ. اسان زهر جا ڍڪ ڀريون ويٺا آهيون. ان جو مطلب ناهي ته هي سنڌين کي الو بڻائين. سنڌين جو ڪوس به ڪن ٿا، مارين به ٿا، شهادتون به ڏيون ٿا، پوء به ٽال مٽول ڪري اسان چئون ٿا بابا اڙدو آبادي جي لاء سائين جي ايم سيد جي چٽي پاليسي آ. پر اڙدو آبادي جي پاڻ کي نمائندا سڏائيندڙ جماعت جا رويا سنڌ ڏانهن درست ناهن. اسان ڪڏهن به نه چاهينداسين ته منهنجي رهبر سائين جي ايم سيد جيڪا پاليسي، جيڪو اسان کي عمل سيکاريو، اسان انهي جي خلاف ورزي نه ڪنداسين، پر سنڌين ۽ بلوچن جي خون تي اسان خاموشي به اختيار نٿا ڪري سگهون. انهي ڪري پنهنجا رويا درست ڪيو ۽ انهن جي شارتن کي به چئون ٿا ته توهين سنڌ جي پٺيء ۾ پويون ڇري نه هڻو. رت ڏانگيء تي به ورندي آ. سنڌ جا ٿيو. سنڌ وطن جي آزادي جي لاء اٿو. سنڌ جي راهه ۾ سنڌ جا ٿيو، سنڌ جا هلالي پٽ ٿيو. منهنجا ساٿيو، منهنجا دوستو، اڄ وقت اچي ويو آهي. اڄ وقت اچي ويو آهي ته سنڌ جيڪا آهي پنهنجي ڌرتي جي لاء سنڌ جا ماڻهو هاڻي ميدان ۾ اچن ۽ هاڻي اسان کي اهو يقين ٿي ويو آهي ته سنڌ جي ماڻهن سائين جي ايم سيد کي سڃاتو آهي. سيد جي فڪر کي سڃاتو آ، پر اڃا گهڻو ڪم اسان کي ڪرڻو آ. اڃا پاڻ کي مضبوط طاقت جو مظاهرو ۽ اظهار ڪرڻو آ. انهي جي لاء آئون جي ايس ايم قومي محاذ جي ڪارڪنن کي اها ڳالهه وري به ذهن نشين ڪرائڻ گهران ٿو ته اسان جي محبت جو، اسان جي نفرت جو مرڪز صرف سنڌ آهي. سنڌ جي لاء جيڪا به ڌر اڳتي وڌندي، جدوجهد ڪندي، اسان انهي عمل کي بهتر سمجهنداسين. اها جيئي سنڌ قومي محاذ جي پراڻي پاليسي آ. 7 نومبر سنڌي قوم جو ريفرينڊم هيو. ۽ سرڪاري مشنري سياسي مخالفن ايتري پروپيگنڊا ڪئي ته بابا بم بلاسٽ ٿيندا، ماڻهو مرندا، احتجاج ٿيندا، وڏو ظلم ٿيندو نه وڃو پر تنهن جي باوجود به the news وارن لکيو ته 2 لک ماڻهو آ. ڪن چيو 4 لک هيا، ڪن چيو 7 لک هيا، ڪن چيو 11 لک هيا، پر سيد جي هنن هلالي فرزندن جو ۽ سنڌ جي عاشقن جو ايڏو ته تعداد هيو جو دشمن اڄ ڏينهن تائين به سڄيون سرڪاري مشينرون متحرڪ ڪري به ايترو تعداد نٿو گڏ ڪري سگهي. اها سائين جي ايم سيد جي فڪر جي فتح آهي. وري توهان 7 ڊسمبر تي ڏٺو. سنڌ جي ثقافت اسان جو نقطو آ. اسان جي پارٽي منشور ۾. اهو چٽو لکيل آهي ته جيئي سنڌ قومي محاذ سنڌ جي سياسي، ثقافتي، اقتصادي ۽ جاگرافي آزادي جي لاء جدوجهد ڪري ٿي. اسان جي چئن اهم نقطن مان هڪڙو نقطو هيو، جنهن ۾ سڄي سنڌ جي اندر سنڌي ماڻهن جنهن وڏي موٽ ۽ جذبي جو اظهار ڪيو، آئون ائين چوڻ ۾ حق بجانب آهيان ته اها به منهنجي رهبر اعظم سائين جي ايم سيد جي فتح آهي، ڇو ته اسان کي سنڌي سڏائڻ جو لقب ڏنو آ ته اهو سيد ڏنو آ، ڇو ته سيد کان اڳ سنڌ عملي طور تي سنڌي ماڻهن کان وسري چڪي هئي، پر سيد سائين اها وسريل سنڌ اوهان کي ياد ڏياري. ۽ هاڻي علي قاضي ڳالهه جيڪو چڱي ڪندو انهيء کي چڱو چئبو. چيتين وارن هاڻي درياهه جو ڏينهن پيا ملهائن. اسان ته چئون پيا ته بابا سنڌ جو درياء سنڌي قوم جي ملڪيت اهي. 1945 جي ايگريمينٽ تحت سنڌو درياء جا مالڪ اسان سنڌي آهيون. اخلاقي طرح، قانوني طرح، شرعي طرح درياء جا مالڪ اسان سنڌي آهيون.